مدارس مساجد میں دین کلاتا میں علماء واپس میں پاگاں میں تاجا پری دین جلواں ماشنک باتا اسلام براس تو دائم بباتا مدارس مساجد میں دین کلاتا میں علماء واپس میں پاگاں میں تاجا ہمی سو جو سر اچ کنا منہ میں نانا اکا گشن تو رسینت جانا دائی دین صحابہ سے پاتا ایوانا قرآن دیا سو جو پلتا ایوانا قرآن دیا سو جو پلتا مدارس مساجد میں دین کلاتا بے علماء واپس میں پاگاں میں تاجا بے علماء واپس میں پاگاں میں تاجا کسانی لیبو کشت وائے شانا چدر کایا لوگا بیت مدرسانا نمال تبی گون زر مرادی ایوان التوانا بس دری قرآنا ایوان التوانا بس دری قرآنا مدارس مساجد میں دین کلاتا بے علماء واپس میں پاگاں میں تاجا بے علماء واپس میں پاگاں میں تاجا بقی مبتیو والما وادی بنتے میں مشکلاں شریعت الکنتے نکاح و طلاق ہم در دو رنجا ہمیشہ کشو دو جنازہ دیلتے ہمیشہ کشو دو جنازہ دیلتے مدارس مساجد میں دین کلاتا بے علماء واپس میں پاگاں میں تاجا بے علماء واپس میں پاگاں میں تاجا طیباتے ہمی وشیئیں بس تنزی نسبت گوں علماء تی است تنزی میرا شون استاد عبد السلام کہ عثمانی کان پشتے اشان کہ عثمانی کان پشتے اشان مدارس مساجد میں دین کلاتا بے علماء واپس میں پاگاں میں تاجا بے علماء واپس میں پاگاں میں تاجا